گڑا تو پچی چو بوا؟ انچو کہ من گوں من یہ دلے گپ زورتا۔ یہ دل منا گوشگیں، نہ لوگا برو نہ جاگا یا۔ اوہو، گڑا گوشی کہ رستگاں من ہنچیں جاہے، نے پدا نے دیم راہے۔ رستگاں من ہنچیں جاہے، رستگاں من ہنچیں جاہے، نے پدا نے دیم راہے، نے پدا نے دیم راہے۔ دپ وتی ما ہنچو بستہ، دپ وتی ما ہنچو بستہ، نی دلا چے در کیاہے، نی دلا چے در کیاہے، نے پدا نے دیم راہے، نے پدا نے دیم راہے۔ الو۔ سلام واجہ میری جان، جوڑے ڈڈے۔ واجہ مارا زبر زبر پہل کنے و ما شمے باور کنے انچو۔ آقا، ای برادر ما شاہی با همین نوٹوب نمیشناسه۔ این رفته بازی وارته دیگه۔ مادرم میگه کمی شتر بازی دیم۔ برای ای سفر نوٹوب واجہ شاہی بازی بدم، بارتی و ماشین بجا۔ بله، از این جریان مادرم حقیقتاً قلبش ناجوره، یعنی سکته کرد۔ من هشکو دوار وپته۔ ها، بله، ای هفته واجه من تر گوشم نتون گزارشی بگیرم۔ لوٹید یک گزارشی، حالا من گپچل کچ همی گازایلی، ها، وشین سوژه۔ ادا درست انچه به همی خدا مرزی کمبر۔ هنو واجه مردمان درو دیسته ماشین کپته ته دره خاکستر بوته۔ ها، همو پر بوته۔ پر بی دیگه خاکستره؟ ها، خاکستر شده، ها، پر بوته په قول ما۔ په اود ماشین انچو زواله بن۔ واجه، یک گپ من تر شو واجه میری۔ من سرگرم برو زرآباد، بهترین گزارش هم شی من چه زرآباد بگرم۔ چهار فصل میوه، خدا شاهده۔ یعنی چیه بگوشم، چیه کشن؟ برنج، موز، امب، پپیا، بازی چیزی زرآباد کشن ها۔ بگرم؟ برابر، خدا شاهده۔ هان دیگه۔ وجدونن وشین گزارشی بیته۔ من روم په کاری، کارو که من ها، همون گزارشی هم گرون دیگه۔ بهتره، ای هفته گزارش پوره کن۔ ها، مدیر کل بڈ سلام برسه۔ دستی چوکه په کول ما۔ وش ندرو۔ خدا۔ بچه شمبل، هنچو گوشت تو باند سرگر ری زرآباد په؟ هان دیگه، رون زرآباد۔ خدا جان بلوٹی، ای روگ دیگه سیٹی روگه۔ حالا تر په ای گزارشگرک چیزی هم رسیته یا نه؟ تا که صبحی محله گوشتت که من مروچی محله رئیم په سر کارا۔ چون بو؟ هنو زرآبادی نامه؟ زرآبا کاری نه۔ من برو زرآبا، این شی هیچ کاری نه، شمار صاحب نکن۔ من دیم بنده خدا این که میری نگو من رو په کارگری۔ دیم من مردکان بگو شما روم په کارگری، روم په کارگری۔ وتی آپ و آبرو برم۔ بابا په کار رون زرآبا کار بکنو۔ اگه ڈیکی دا گزارش گرون دیگه په میری بیچارگه۔ شمبل، تو وتی کارانت و دره و دوچه شر نه، حقت که منو شاهیت صحیح بکتی۔ وت دره وت دوچه۔ من یک اچانک هم مروچی پیک کته همی کاری، من چون بکنم؟ حالا یعنی تو شاید دیم په دیم گوشته که بابا راضیه یا نه؟ بچه شمبل، تو هم در سرزمینان وتت کار نکنه، تو هنچین شیر مردیه، ری زرآباد کارگری کنه، کشاورزی کنه، وڑے شامبوک بنند همده، بنند همده کار کن بزگ۔ یک حالا نی، په ما بهندی۔ تر چند بن مچ، من تر جست کنم۔ تر 20 بن مچ گیشتر ها، چند کورتن تی زمینا؟ چار کورت۔ شان چی من بکشم با شان کدر ورگ تو چار بن مچ کشته هرمای مردم سیر نبی بوارته۔ بٹاگ و بینڈا و چار بن هچ که تو پاری کشتگت هچ در نیات۔ سرشان دیگه چی مچی بی که تو بکشه و بره بها کنه سیڑ ببه۔ او مارن چارکران روچ 20,000 تومن مارا بده مرد صاحبی۔ شاهی، ترا ہچ کاری گو شمبلی کارا نیسته۔ البته باندم گوشی که تو نهشته کار کنه۔ مشما وت گریب مردمه، بلو جنده گریبی یا کنه۔ ترا ہچ کاری گو ایشی کارا نیسته۔ مرواریدی ماس و پس سر وت دول مکن۔ مرواریدی ماس گوشی که من وتین زاماس و آئی جنا بلکه تلاریش بکنی۔ آیان چوشیں واہگے نیست۔ اگر ہم ببیتش، آ چیز خدا دیستہ، بندہ ندیستہ۔ بلکہ ہم ہنچوش بوت، کئے ازان؟ شمبل، تو مئی گپان ہچ نزورے۔ منی برات شور کن، دور کن، ناکو باران جوز کن، وتی جنا جوز کن۔ رپتن تو بہ زرآباد، یہتن ناکو باران، بورتن مروارد، ترا گوہ شمبل۔ تو گوشان چے؟ مروارد جان، ترا یا جوستی کنو۔ جان مری انت، تو بچا۔ یعنی اگہ من برو جاکے کار بکنوں و چی بی تیپے تر با، من الان برو زرآباد کار بکنوں، زر بیار تیپے تر با، ہنچ شاہی گوشی؟ نہ، نہ، آئی کہ گوشی کہ تو برے کار کنے، من ہم راضی گوں۔ چہ کار نکنگ، کار کنگ شرتریں۔ ہمشی کہ تورے پہ کار گردش وت مزنیں کارے، چہ تو حرکت چہ اللہ جان برکت۔ واہ واہ، بچا، منی جان، یا چیز سری بی زانتیں، چوکہ مردمان نہ، تو بل ناکو بارانہ۔ بچا کئیں چک ناکو باران۔ دیست چی گوہ؟ واہ واہ ناکور، من راضی گوں ٹکینی۔ واہ واہ۔ اے ہم اے دیدگ، دیست راضی گے۔ شمبل تو ہنو اتکے روے؟ من یک گوانکے المین جنگ لوٹی ندروں۔ پہل کن۔ آ، ڈامپی، چونے، واب کہ نہ تہ؟ مزار۔ بیا۔ چار۔ ایشی کہ بیش دویدا و مزار نبیتہ۔ ہنو آ دویدای پس کہ ہچ دارگی نبیتہ۔ ہنو پچے ای دو نفران گوتا برے۔ بجای الو الو کنے بیا برے دوری اش خانم معلمی گسا بیار۔ الو۔ ہاں شمبل۔ زرآباد؟ واب کہ نہ ندرو نہ؟ واب نگندگائے؟ ہاں؟ زرآباد چی؟ باندا؟ وای۔ تو شہری سر گپ کن بزانو چی بیتا؟ وای۔ ہاں؟ نہ، نہ۔ ہلو، پرچہ زہر گرے گڑا؟ ہاں، تو زانے گواراں مئے وا دماغ خراب کتگ یار۔ پریشان کتگ مر سک نہ۔ آؤ۔ شر ایں۔ شر مانی کاؤں۔ انی کاؤں شو میتگ چرچی بیتے نا؟ شر ایں؟ شر، شر۔ ہاں، پیداک شو میتگا۔ اش۔ اش۔ کئے ات، شمبل ات؟ جی ہاں، من پہ شمبل ءَ۔ مزار، شمبلی قدرا بزان۔ شمبلی مٹ نیست۔ انچے من پہ جان، شما وت علم کولی گوں۔ مزار، شمبل پہ نیکیں مردی ات۔ بلے خدا وتی مال کو۔ بلے ولا افسوس کہ شمبل وتی پتا شر شر ندیت۔ ہمی ہاتونی ماتی ات، آئی ہنچوش بوت۔ شمبل وادرتین دراج چیات۔ ہاں۔ آئی خدا خیرات کنت، ساری بداری۔ آ من پہ جان انیا زنگ جتی، گوشی بیا مئے میتگا، من تی کار ہستن۔ تو من الے ما برواں؟ دیگر بوتی شپا من نہشت۔ بلے چو شمبل جان گوشتن، برو ندرو سلامتی رسے۔ منتوارن پہ جان۔ دست درد نکنه، برو ندرو۔ شاید سلام گوان کنو گونا۔ اللہ ایمان۔ باشه کولی گون۔ خدا حافظ۔ دودا تر چکار بہ شمبل ایں؟ شمبل بل برسی زندگی سرائیں۔ تر چیے برے مزار کو گردگ تو؟ مزار نہ مئے تک ایں، نہ مئے بدن۔ گوش بدار۔ باندا تئی ناکو ماری دعوت کتہ۔ گوشتئی کہ الم تو بیائے۔ تو آ پیسرگیں دیوان اود نہ اتئے۔ تئی ناکو دل نگران بو شت۔ ترا باندا لازمی ایں، ضروری ایں تو باندا اودا ببئے۔ و آئی تو دلبڈی بلوٹئے، پہلی بلوٹ۔ ما واللہ منتگیں۔ تی براتی جہد پہ چی ایں؟ نہ می تو گینچو مزنے، نہ آئی جنین چو گینچو کلمان۔ جنت بس ایں۔ ای چی گپے تو جنگے؟ ما نزانیں می ناکوی جہد پہ چی ایں؟ پہ مئے زاماتی ایں یا پہ آئی وتی چوکے زاماتی ایں؟ اگہ پہ آئی چوکے زاماتی ایں پہ گولتاک، بیا منی اندر گپ بجنن، سانگ بکنن دگہ۔ پچے تو مئے نیمون کنی؟ بچا آئی مراد ہر دکان شمائی۔ آئی شمے شری لوٹی، آئی پہکانی شری لوٹی۔ گوہرام، سنجی و سلیم برات گوہار اتن۔ جن پہ جنش کو، آ چوکان بوتن، تسر نہ سیستن۔ نور ہاتون عالی، آ ہنچو، آ چوک بو، برباد بو رہ۔ او گوہرام، چمان پچ کن۔ یہ دور آ گوستگیں دور نہیں کہ ہرچی مات پیت بگوشن، چوکان بگوشن ہو۔ مگہ ما وتی چوکان پہ زور دئیگیں؟ دودا وت راضی ایں۔ گلتاک جان وت راضی ایں۔ گلتاک، بے ما تو راضی ئے؟ اگہ تئیش مہ باجینہ، منی چوک راضی ایں۔ من وتی چوکان پہ شہری سر زانوں۔ الو۔ سلام، چطور شما؟ ہاں؟ گڑا ہم دوار، ہاں۔ من فتسم۔ زرابا؟ شر، شر، شر۔ سوجی کنو من؟ لوگاں ہو۔ من پچ ہم۔ ہو، من پہ ہم۔ بس۔ کئے بچہ؟ ہچ کہ، من سنگتی۔ ہچ کس سنگت نامی؟ شامبل۔ شامبل؟ تہنکا شامبل؟ شامبل تہنکا نہ ات۔ شامبل ات، زرآباد ات، باندا ات۔ شی چی بچہ؟ من نزانم، شاہان چو گوشت کہ باند قرار بریں زرآباد۔ برو کہ ندرو پتی سر۔ برو بیمات۔ برو پہ سلامتی واتر کن بیا۔ ما تی ناکوی چیز کو گوشوں کانی یکنو۔ بچہ تو ہم روے؟ ہاں۔ حق برے، تر کلام بگی۔ یا خدا۔ گنوکو، باندا آگی دعوت ہے، کجا دیمی دے تو؟ راہ دے کہ چی چوکی؟ چی انسان نہ، چی سرپد نبی؟ تو آئی پشت ہے۔ جان؟ چونت بو؟ اپا من گوشم مسکرایی کن۔ بچہ چونت بو؟ دودا زوال بی۔ چی بی؟ چی؟ چی؟ چی ات گوا؟ دودا چمی دستا شو شمبل جان۔ دودا چمی دستا شو؟ بچہ چون بو دودا اکا؟ گوارم شرین نکن کہ باور کن۔ زاماتی قصہ بشم۔ کلام تر زاماتی قصہ۔ اوہ، تو بچہ مردم چیچو صبر و پر برداشتا۔ دودش تو عذاب ہے، دودی گو، نہ، لوگ مردم تو عذاب ہے تو بچہ۔ دودی لوگ مردم ہاں، گیشتر ہاں۔ ہاں، تو یہ کاری بکن کولی گو۔ من چی بکنم تو شے؟ دودا زیرم بر زرآباد یک سالی چہ زاماتی ہبر ہلاس بیتے نا۔ چپ! دودا بر زاماتی گوہرام چون بکنم؟ این ٹیر گویا۔ چطوره؟ چون بچه دودا؟ من چونی؟ بچه سلام بده قربان۔ من چونی گوجک داته، چونی تچک۔ بو، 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 بو۔ دیرت کو۔ دیرو کو؟ منی پہ همو نشتگت مثل اسرائیل۔ والله۔ گڑا۔ اڑے کسے چیئے؟ زرآباد، حال بال۔ برادر۔ لمپ لیتار، ہاں؟ زرآباد۔ ما رنگ کارگری۔ تو یا یا نہ، یک کلمہ۔ کجا؟ زرآباد۔ کارگری، ہاں؟ تروا کن کن۔ یا یا نہ۔ مگا زچون۔ دوتے۔ بلے بچا شمبل۔ من پہ باند اوڑے دیوان گپتا۔ چه دیوانے؟ گند و نند، ہمیں می سیرانی۔ بابا یا تو یا نہ دیگه۔ ابا ہر دو منی کو من گواری نا۔ دیوان سیر تیپہ گپتا؟ نہ روما۔ پلم کوٹے برابر، پادرن، پادرن کہ بچا من گوہرام چیز زورت نکنم۔ به خدا قسم اگه بیایته همود بی عزت نکنته۔ من شما رو گوش مایش کو۔ شمبل بلی کئے؟ هیچ نیته۔ اشو گپ مجا و ڈامپی سره۔ بلا کوئی زانتی زاماتی دلی نه نا۔ ناکو زان و زاماتی باند ایت آپ آبرو مار بارته۔ تو چیه زانه؟ دودا ما تر برت نکنه، ندرو۔ من تر گو تو عشق۔ حالا دور انت باند زانه، من وتی ٹوٹل جنو۔ بلے شمبل، اگه من بیاتینو سک شر بوان۔ بیاتینو سک شر بو، بلے من یا بهتره۔ چا؟ سلام همراهان همیشگی شهرین. خبرهای داغ و پرهیجان شهرین آغاز شد. شهرین 1 میلیاردی شد. هفت دور قرعه کشی شهرین، هفت برنده هفت دستگاه پژو 405 و ده‌ها جایزه نقدی و ارزنده دیگر را پشت سر گذاشتیم. جایزه 1 میلیاردی شهرین برای شرکت کنندگان قرعه کشی بزرگ شهرین با ارسال کد 14 رقمی روی محصولات شهرین به شماره پیامک 50001377 در قرعه کشی 1 میلیاردی بزرگ شهرین شرکت کنید. لحظاتی دلچسب با محصولات شهرین. شهد زندگی با شهرین. بلور و پلاستیک عمران، بزرگترین عرضه کننده انواع دکوریجات و برای فقط 5000 تومان صاحب فرش شوید. فروشگاه‌های فرش پازیریک در سراسر استان با اقساط 20 ماهه، بدون پیش پرداخت، بدون ضامن، با 23 درصد تخفیف. زاهدان، خیابان امام خمینی رحمت الله، نبش میدان 50. ایرانشهر، بلوار مکران، بعد از این. خاش، ابتدای خیابان سعدی. سراوان، چهارراه ناووک. چابهار، نرسیده به نمایشگاه بین‌المللی. فروشگاه‌های فرش پازیریک. آینده را امروز ببینید. بزرگترین مگا استور کاشی و سرامیک در چابهار. عرضه کننده محصولات ایفا سرام، انواع هود، گاز، سینک و شیرآلات. چابهار، خیابان امام رحمت الله علیه، بعد از میدان فرمانداری، فروشگاه کاشی و سرامیک ایفا. تلفن تماس 054 35 33 50 30. شعبه 2، نیکشهر، بولوار آزادی، ایفا سرام چابهار، ملک رئیسی. سلام، کلی خبر خوب براتون داریم. ارسال رایگان، قرعه کشی، قیمت مناسب و کلی خبر خوب دیگه. فقط کافیه گوشیتو برداری، باهامون تماس بگیری و از دنیایی از قطعات خوراکی ماشینتو سفارش بدی. خیلی زود بسته‌بندی میشه و می‌تونی چند دقیقه بعد در خونه تحویل بگیری. با لوازم یدکی هفت، خیال ماشینت تخت تخت. شهرک کارگاهی، میدان فنون، فروشگاه لوازم یدکی هفت. فروشگاه فانتونی، انواع لوازم آشپزخانه، بهداشتی، دستگیره‌های کابینت و درب چوبی. عرضه با کیفیت‌ترین برندهای ایرانی و خارجی. فروش به قیمت مصوب کارخانه، با کادر مجرب و آموزش دیده. چابهاری‌های عزیز، دیگر گران نخرید. افتتاح شعبه دوم فروشگاه فانتونی در شهرستان چابهار. شعبه مرکزی، زاهدان، بولوار مزاری، مزاری 1. شعبه چابهار، بولوار توحید، نرسیده به کارگر شمالی، روبروی درمانگاه امام علی علیه السلام. فروشگاه فانتونی از سراسر استان نمایندگی فعال می‌پذیرد. فروشگاه و نمایشگاه فانتونی. مبلمان فراز، کلکسیونی از بهترین برندهای ایرانی و ترک، انواع مبلمان اداری، خانگی و سرویس خواب، تخفیف ویژه جهیزیه عروس، اولین نمایشگاه اتاق کودک و نوجوان در چابهار. چابهار، بلوار امام، روبروی اورژانس 115. تلفن 054 35 33 39 29. به ما اعتماد کنید، ما بهترین ها را برای شما می‌خواهیم. شرکت محصولات غذایی شهدین، تولید کننده رب، انواع کمپوت و کنسرو، مربا و ترشی، با احترام به حقوق شما مصرف کنندگان گرامی، بروزترین تجهیزات و ماشین‌آلات و آزمایشگاه‌های مدرن را به کار گرفته تا محصولی با کیفیت را برای شما تولید نماید. ما بهترین ها را برای شما می‌خواهیم. شهد زندگی با شهدین. فروشگاه لوازم یدکی هفت شما را به تماشای ادامه این سریال دعوت می‌کند. سرپد نہ بئے، نہ؟ پچی تو من جنا؟ ہر چی من گوشوں، یعنی تو ہیچ سرکچ نہ ورے۔ تو مروچ اگہ لوگ در کپتے تو پاد مرو گوردم۔ تو اوڑے ہر خبری من کنوں۔ پچی من جنا؟ برو لوگ تو۔ برو۔ بل ما پیسر شور کتگا۔ تو بکشنے تئی شور۔ تئی شور قرار ہچ بر نہ حالا۔ بچہ دوشی متر چیے گوا؟ متر نگو باندر روی تئی ناکو کرا۔ سیری خبر کنم ما۔ بوی ہچ نہ ورائی۔ نہ سک۔ چی یے؟ چون انت ملک سر ہشت جاک سالواتے تے گوارم ترا۔ تو پہ چی چوکی سرا نہ کپے؟ تو خبر مکن بانک۔ ہچ خبر مکن۔ تو وتی چوک حال صحیح نہ۔ ای چوک تو بازا کتا۔ دائم ہورنگ شومے شامبروک و آش پادے مزاروک۔ مگم لوٹے برو کجا؟ لوٹاں بیچارہ، لوٹاں برو زرآباد پہ کار، مگم کم کمائینتا۔ شی لاحق نہیں ببر برازت۔ واللہ لاحق نہیں۔ آن شودا ہم بھی پن پولی سالو۔ ہاں۔ تو تئی چوک، تو تئی چوک مرو بانداب کنی، باندای دوہترش بو، گودش بر معلوم بی۔ بیا اگلا، سرپد پچی نہیں۔ باندا میران وتی جنک من لوگ دیم بداتے، بدباری کن، زر دے پش راہ دئی کن۔ ہاں۔ تو ادا چی کنے؟ سما، چی سلام۔ ما زانے دودا من کیپ، زرآباد، چادر۔ برو زیت، منی پت ہنو دودای کشت چہ جنگا۔ برو زیت تا نیت نویسته۔ برو۔ شر۔ به به، سلام آقا شنبل. سر صبحی کجا به سلامتی؟ سلام، جوڑے، ڈڈے، وشے، برابرے خانم معلم؟ برابرم، زبرم، منتوار. شمی لوگ و بانک وشند؟ او، لوگ بانک، وا وا خانم معلم، لوگ بانک هم زانه، گوشون دیگه برابر سکیدی. سکته متوجه نمیشم. یعنی چی؟ سکیدی؟ یعنی خانم معلم چونه کاید بگوشم؟ راه افتادی، یعنی بلوچی رو کلاً دیگه وارد شدی. بله دیگه، مرسی، ممنون. لوگ بانک ما هم عرضم به حضورت برابره، ڈڈه، خیلی خوبه. بله، منم دیگه لوٹم برم سرکار. به سلامتی. استخدام شدین جایی، شرکتی، اداره‌ای؟ استخدام نه بابا، کارگری. سلام شنبل، سلام خانم معلم. وش شما؟ جوڑی، ڈاڈی، چه حال و خبر؟ ممنون آقا شهدور، یعنی منتوار. وا وا منی گوهار، نو من زانم بلوچی شهر سکته. شنبل جان، تو چو بوٹ سوٹے، کوٹ کباہے، تو یک جای سر گرفته که من گوشم. میگه می‌خوام برم کارگری. باورتون میشه آقا شهدور؟ باور؟ نه، اصلاً هیچ بر من باور کنم. ببخشید دیگه، من دیرم شده، شرمنده، باید برم. با اجازه‌تون، خدا نگهدار. خداحافظ، خدا نگهدار. باشه، منتوار، باشه. من بریم که کلی درس. پتر چینچو بگوشت پتے دپا پاچ مکن۔ ہچ چیزے نبی؟ واللہ من دل گوشی برو ہے میا۔ شان چہ ہبراں، برو ہچ میا۔ بہ چیز زو؟ ورو کرت سه چار روچی چیزا۔ نما۔ جان۔ من ندر پہ تو۔ بے بلایت باش، ہاں چہ ہبراں؟ تو مبوتینے تو ای دوار من دیر شتگ تو۔ بس۔ خدا حافظ۔ برو اللہ میار۔ وش گڑا واجہ، مردی چوک ہر وقت ہمت بکن کار موچی۔ چیزے کہ بازیں کار، شاباش انت ترا۔ شہدور، تی براسم پہ کار رفیق۔ بلے اے کارے کہ تو گوشے، متے زمینان و مئے ڈل و گرد و ہاکانی تہ وتی تی پوچ دریس، کارگری گپے کہ نہ۔ ہیچ بر مردم پہ کارگری وت چو سالون کرو، شمبل۔ تو ہم شہر را گوشے۔ بلے من یک جپتی پوچ زورتہ، دگہ جوڑی کاری پوچ۔ ہاں، چک من کار کو گیری ء، دگہ آن گور کنوں۔ اگہ کاری ہاں گیر نہ شہدور، من گوشوں چار گزارش بگروں۔ ای تک تاچانے کہ من تا زرآباد روں، ای ملکو کہ چاروں، من دگہ چند سوجہ و گیر ایتیں کہ بیر گردوں دوربین بزورم بروں گزارشو کہ ہم بگروں۔ او شمبل، تو درستیں جاگہانی پیگرت کتہ۔ ہم گزارش بگرے، ہم کار بکنے۔ گڑا والا ترا شاباش مہربان۔ ہو نا۔ من یہ سنگتے ہا شی چو ڈامپے۔ تو جاہ یارا مزار نامی۔ شی بگو چون کرت۔ شی ہنو قرار داتہ من قول و شور می کہ ہنو بیایدم۔ نون گاریں۔ پہ من دل شی وابیں واجہ وپتش، انچے وابوی، مثل ہم چرتی وابو مشمی۔ واشیں، برو ندروں۔ من روں یا جایی پہ ریزک ریزی کاری گریبی۔ گڑا واشیں۔ من رفت واشتم۔ مرگ! چون تے؟ کورہ؟ نگندہ۔ جلی چت کو؟ بچہ شی شامبلے؟ ہاں، گڑا کئے؟ شامبلے گندگی۔ دستم پروشت۔ بچہ نام ہدای کن۔ مرگ تے چم تو کنه؟ ویل کشانه۔ شامبل، مزار۔ بچہ بیل من وتی کشم۔ من پیسر دیستا۔ شامبل جان، ایشی سر کو آئی لائی دات۔ من لوٹے وت آئی لا کنو۔ وجہ مزار۔ چی بوتا؟ مزار چی؟ مزار چی؟ او شامبل، مزار پہ گنوکی، سر جتے پہ گنوکی۔ من الان مزاری رندا روگو، من ودار تو مزار نیا۔ چون انتی کجا این؟ تو بیا برے، بیا۔ وابو چیز برے۔ من تر رخصت کنو، او بے وفائے دگنیا۔ وش منی دلے واگا۔ اللہ میارے منی ورنائی و جوانی۔ من تانی کہ شمبل و دودا منی باستا۔ من نگوشت کہ من عاشقوں۔ نگوشت کہ من دلمانگوں۔ بلے او دنیا، او دنیا تو شر زانے کہ منی ہوش و سار شتگ۔ منی دل سرتگ۔ منی اکشی نہ۔ من اکشی نیا۔ چہ نرسگ وتی دلے واہگاں، گہتر ہمشی کہ بمرن و گار ببوں۔ وش منی ورنائی۔ خدا حافظ منی ورنائی۔ مزار! اوئے! مزار! مزار؟ کئے من نام گے؟ وئے، ملکمی تو انچو زیت آتکے؟ من دنگہ کوپ نہ کتو، تر دورو نہ داتا، چگلو نہ داتا، نہ مرتگوں، چونکا آتکے؟ ہاں؟ مزار جان، تو زن نہ اشکوئے۔ مزار جان! مزار جان، ہاں؟ نی من مزار جان بیتو، ہاں؟ آدی کہ منی دل واہگان ٹیم ءَ منی واہگ پورا نہ کتا۔ نی منی مرگ ٹیم ءَ تو آتکگئے۔ انی من ہچ نہ اشکنوں۔ انی من تر دور دے ہلاس کنوں۔ اے! بے سد! چونی تے؟ بے عقلیں پاگلیں ڈمپ! بے سد؟ بے عقل؟ ڈمپ؟ نی منی واسطہ زندگی پش کپتہ کہ ملکمی تو منو گوشی بے سد، ڈمپ، بے عقل۔ مزار! چون انت؟ ایر کپ! شی چونے؟ من و نزانوں۔ تو من ءَ نگو بیا لیب جاہ ءَ۔ من یا تو من گو تئی ڈل و ڈوکاں۔ بیا وتی گرم کنوں یا کمی وتا آنلان کنوں گوشی بیا لیب جاہ ءَ۔ من یا تو ادا بندی مزاروکے۔ چتے وہ برزگا لوٹی، ہمو برزگا وتا جان دور بدات۔ مزاروک بے ما۔ نہ، نہ، نہ۔ شمبل جان، ما گوشی ور نہ بوتگ کہ وتا گرم کنوں۔ ما کوہ سرا تو نت رندا، یک بر من دی مزار لوٹی وتا دور بدن۔ گنوک، شیہ بچا چیا کنتے؟ من مرو الم بوتوں وچیگی کاراں کشی ڈامپے۔ ما ہمسا قرار برے زرآباد۔ ما ہمشیگی وداروں۔ اوہو، شی پاگلی، شی ہچ پاگلی نہ کرتہ، من حیران، شی ڈامپے، شی وت جن ترکینی۔ برے، برے۔ بیائے، بیائے۔ بیا، اگہ شی من بگرو، اگہ شی ما آپ شیپاگ نکو دیم شما۔ شما گندے۔ شمبل جان، اے روچان جاندراہیں ورنا نی لالے۔ ما پہ ہمسروگان من حراب و معتاد بوتم، من چون رکتوں، اللہ بزانتیں واللہ۔ بابو، ای کلام ہور معتاد نہ، شگی سر پہگ نہ۔ ہو، تو چی زانے؟ من فقط اے گوش گناہکاروں۔ یک موادی دریاتے گوشتی ای ورنانی کشن، ہو؟ ہمشین گنوکن آنلاین ہم گوشن ما رو بال بریں، ما بال کنیں، ما اے تو کنیں، ما آ تو کنیں۔ شی بلے مواد نہ کشت۔ شی من زانو شگی درد چیه۔ تو تو دبو کہ یک روچی مزاروک چوشیں مواد بجن تو یہ تو بی؟ ہے، اے زمانگ ہچ کس بھروسہ نہ بیت لالے۔ شمبل، ہم دبدار۔ ہم دبدار۔ چی؟ چیه بچه؟ لوٹو یه عکس بگیرو استوری، پاک بزانم ماش بیاتگی کو۔ بابا، استوری نواسک مردک وتا۔ آئی وتا کشی تو استوری اگرے۔ بیا! بیا! یک وشیں روچی من گو عاشقیں دل کوہ سرا وا وا، وا وا۔ برابر بو۔ گوشت بیا تو۔ واجہ، ملکمی شما ڈام روز زندگی نی پاش کپتے کہ ملکمی شما توار کن، بیستو جاؤ، بیا۔ مزار! مزار! او مزار! اینچو مزار مزار مکن۔ نوکی مزار ترانگا کپتگے۔ نوکی کہ من لوٹو چہ دنیا وتر ہلاس بکنوں، نوکی برو نہ لوٹی مزار۔ تر چونے؟ تر چی واہگی ہے؟ تر چی واہگی ہے کہ ما نزانے؟ ہیں؟ اڑے۔ شی توار گوشے شمبل توار وڑیں وا۔ نی حیال کپتوں۔ ملکمیت وتی توار ہر کس وڑا کت کن۔ ما زانوں تو ملکمیت من رد مدے۔ من ملکموتوں چپورت، گنوک! چی گوشے تو؟ رپتہ برزاں ساری نیستے۔ پچے تو بیا ودن۔ تو پچا کنے ندروں پہ تو۔ تو چک بجن تو من بچار۔ بچار من چونو؟ تو پچا کنے۔ شمبل؟ تو؟ ہاں دیگہ۔ تو چی کنے؟ تو گور! آدم موت چگل دو۔ گوشت نہ۔ بوشت۔ نہ، آدم موت چگل دو، مت گوشتا۔ مرد، تو پچی چوش کنے جمپ؟ تر چونے؟ نہ، تو پچی کنے آخر؟ تر چی مارکے؟ ایر کپ۔ تو بیا۔ بیا تر گوشو چونے؟ تو بیا گما گپ بجن۔ من وائر کن برو۔ من وائر کن برو، من کرا میا۔ من کرا میا، ما وتر بیا و پای دنیا چہ ہلاس کنو۔ میا۔ بیل بکپت تو، تو وت نگوش کہ من یاخت گویدہ بکپو۔ شمبل۔ بیل بکپت تو۔ ہاں، چوشی بدار، ہاں، چوشی بدار۔ من یہ پیل میگیروں، چی باز لایک وارتے کہ تو کپی۔ مر بیا تو کمک کن۔ من نتونو۔ بچہ بگیری چی مو، چی کس کپی۔ مرگ ودی جوانت۔ بسرا بکش۔ آہ۔ بچہ، ای جوان چنکری۔ وت لوٹے دور دے، ہاں؟ ما نزانت اڑے واقعی ڈامپی ہے۔ ڈامپی فقط؟ تو نزانے؟ چی گنوکی، گنوک، گنوک۔ مزار وت لوٹے دور دے؟ ہاں؟ لوٹے ہمو سر چگل دے وت جان؟ آو نا۔ بترا کہیں ہمو سر دور دے کہیں؟ آو۔ ہاو، ہاو، ہاو۔ وت کشی کنے گوشو۔ جوست کن ترا، وت کشی لوٹ بکنے۔ دور ہاں، ہاں۔ نا، دور مت، بیل دے، بیل دے۔ کوپ کن جا۔ کوپ کن جا۔ انی کوپ کن۔ گوشو کوپ کن جا۔ تو نہ لوٹے وت بکشے۔ گریوا ہاں۔ تو ادے آتگ چی بکنے؟ تو نہ لوٹے وت بکشے، من تر جوست، تو نہ لوٹے وت بکشے۔ بکش۔ پیدا نیست چارو۔ تو چی زانے شمبل جان؟ ای تو شو کشی جتا، تانی پالتا۔ ما و معتادی و نہ ہوں، بل من زانو شی آنلاین نہ۔ شان ریپ راہان من شر زانو۔ شی آنلاین مرد کرت۔ جا ہاں؟ جا ہاں؟ کہ تو عاشق ئے، ہاں؟ اے تئی درستیں گپاں شی اتن کہ تو عاشق ئے۔ جاہ ئے دگہ۔ بچہ برادر من، ود اے تئی کار اولاً شی وشیں کارے نہ ات ہچ۔ دو عرش خدا ودی کار لرزی۔ وت کشی چی؟ و سری موت کہ تئی موت نہ ات تو وتی نفس گرے مزارو۔ ہیں؟ تو شرم نہ کنے؟ اے تئی کار گناہ ہیں۔ تہ قرآن، تو قرآن نہ وانے؟ دگہ نہ وانے دگہ، اے چیزان کہ تو نہ زانے۔ تئی جام جہندم ہے۔ تو من دل حالا صحیح نہ۔ وہ من دل ریشیں۔ من سک نہ وش، باور کن۔ پمیشکہ یہ پیگروں کو کہ وتر چاو تو چگل بدیوں۔ تئی دل ریشی چی ہے؟ کہ بیائے گوہرام تر زامات بکن؟ تر ہنچو زامات کن گوہرام تو فکر کتہ؟ ہاں؟ کہ تو وتا بکشے؟ ہاں؟ گوہرام تو سبک جانی بکن، تو کار بکن، بلکہ تر زامات کو۔ ودی ڈامپی و دور دے گسر تر زامات کن۔ زورت گوشی، ہاں؟ ہبران ہمن گوش نکن۔ او چی رہتے؟ یا بندی من کپت پتو ندرو۔ من برسی۔ بچار دودا، من نہ مولایی اوں، نہ بند پچ کنوکی اوں۔ من اولیاء اللہ نام نند پہ تو بند پچ کنوں۔ او دوم دیگہ، شمی کاران غیر چہ دیرسایی پہ من ہیچی نیست۔ شہدور جان، یک کاری پہ من بکن، پہ صد کار برزی، واجہی کاری پہ من بکن، نہ؟ من بر وچ شمبل شو، شمبل شو من تمہدار اوشتاتگا۔ شمبل؟ بچہ تو واب ئے۔ شمبل صبح سرا آئی مزار رات آنگو دیم پہ زرآباد پہ کارگری، تہنو ہم بلکہ رستگ سر کار۔ بابا، تو من بر، اگر رابطہ تو من کریہ کنو رو۔ تو من بر، من پتہ یہ بخدا۔ بچار، شمبل گپ منی شری سلی نہ شمبل جان۔ تو گوارم گپ موا اشکو گوشن وا۔ تو کہ وتی برازات کی دم جنے چوکا۔ گڑا بگوشی، بگوشی تے۔ تر چکاری گپانے، ہر چی ہدا بلوٹی ہمائی بی۔ الان شی چی پروفایل پروشت دل؟ ما وتی حقی گپ گوشت، من دل پروشت چطور بکنوں؟ تر چونے مزار؟ من شمار چی گوشتہ؟ شمارو نگوشتہ درستانہ ای لیب جاہی شاگردانہ؟ اگہ تر عکس نی، من چار عکس سر دوں، اے استاد ماشاءاللہ ایں، اے آبسالان ایں، اے استاد کمال خان ایں، شان بل۔ شمبل! مزار من چوڑے! بس چونے شان کجا؟ واہ اڑے واہ، تپتی لٹ کٹا تاتکا آتکگے، شی دودائے گوہرام ملی، پراجا آہنیں پلیت۔ الم کہ میار جلت۔ واہ اڑے واہ۔ من نان ترا۔ باور کہ شمبل، باور کہ مزار۔ شما نزانی من پچے واری چہ بدبہتی وت پر شما سر کتہ۔ شاہد ایں واجہ، من چہ تو جہتگ مترک دیم من منت کشتہ، من پہ عذابی آرتہ۔ بچہ دودا جان، پہ ہمی دل سیاہی کہ تو نگو یہتگہ، ہمی راہ کہ یہتگہ ندروں بیرتر۔ برو ندرو۔ شمبل، تو پکر من کریہ گونی؟ بیا، کریہ تے گو آگے گیوں ورو۔ بزو کریہ بزو۔ مش میں ہر سی کریہ۔ کئے پولی گپ جت؟ ہاں؟ تی پتی شعر بگردن من مدہ دودا۔ من تی پت جاہ یارو۔ بیا ہمود سیل کہ مارا بکشی زرآباد دی مردما۔ نہ ندرو، نہ، نہ۔ شمی کار مئی فقط قضا کنگ و راست گوشتی بیچارگ۔ تو گوہرام جانار چونیں مردمی، چوشینے کہ ہمود زرآباد شو پہ کارگری رفتگ، یہ ہمود دیم ما زرآباد شمی سیل کہ 30 سالگ بارتے۔ و چون ترا بارتے ودا؟ تو نزانے گودا بیا پشما آپ آبرو نیلی، عزت شمی کشی تو۔ تو بل آگی ہبران۔ ما تا زرآباد روگ لوٹی۔ مارا تو تا راست بر۔ ما ای ہزار ماشین دست دے نہوشتن۔ نزان یا پر یا نہوشتن دیگہ۔ بر مارا ندرو۔ سوار بر۔ یر کہ بچہ دودا، یر کہ، یر کہ۔